خرید خرید ہوندی ہے، خریداں ڈیلی نہیں تھیندیاں۔ تاں مسئلہ ایہو تھئے یار کہ ہݨ میں ݙٹھے نا، مطلب کل السلام علیکم دوستو، میں محمد ثقلین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ساقی کے ولاگ۔ تے امید کرینداں تمام دوست ٹھیک ہوسو۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے جنہاں دوستاں چینل سبسکرائب نہیں کیتا، انہاں توں ایہو ریکویسٹ ہے کہ جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو تے بیل کوں پریس کریسو تاکہ ساݙی ہر ویڈیو نویں ولاگ تہاکݨ بآسانی پہنچ ونڄے۔ تے ولا کرنے شروع اڄ دی ویڈیو۔ تاں ول اونویں میں آیا ٻیٹھاں سکول اچ، ہر ٹائم سکول اچ ہونداں کوئی، اڄ تے ہے اتوار، تاں اتوار ہے چھٹی، تاں سکول اچ تھوڑا کم ہے، او میں او کر آؤں۔ تاں ولا بعد اچ جیڑھا اتوار آلے ݙیہاڑ مطلب ماحول ہوسی تاں او ول تہاݙے نال لازمی شیئر کریسوں۔ باقی اتوار آلے ݙیہاڑ چھٹی ہوندی ہے تاں ہوندے اساں گھر ہیں، باقی کیونکہ پورا ہفتہ سکول ویندے، ولا 2 بجے چھٹی تھیندی، اتوار آلے ݙیہاڑ اساں گھر ریسٹ وغیرہ کریندے، سمدے شمدے ہیں۔ تاں باقی تاں ویورز، میں دھاتاں دھوتاں تے اڄ ہے اتوار، جیویں تہاکوں پہلے ݙس ڳیاں، تاں ولا اڄ دی ڈیلی روٹین ایں ولاگ اچ ہوسی تے اتوار دی۔ تاں دھاتاں کپڑے شپڑے چینج کیتے ہن، تاں ولا ہݨ ابو کوں ونڄݨے کݙاہیں پہنچاوݨ۔ تاں موٹر سائیکل تے چڑھیا ٻیٹھاں تے وینداں ابو کوں پہنچاوݨ جتھاں او آہدے، پتہ نہیں کݙاہیں ونڄݨے کم ہے۔ تے باقی اڄ دا ولا جیڑھا اتوار دا ہوسی نا ڈیلی روٹین، او تہاݙے نال شیئر کریسوں۔ تاں رات کوں کنا سی اچانک مسئلہ بݨ ڳئے، کل تاں ولاگ نہیں بݨا سڳے، کوئی مصروفیت ہے۔ تاں ہݨ اچانک مسئلہ اے بݨ ڳئے کہ بھائی تہاکوں میں ݙساں تساں، تاں کل والی مصروفیت ہے تاں ولاگ نہیں بݨ سڳیا، تاں اڄ ہے سنوار، تاں اڄ ول خیرات ہے سکول اچ، تاں ول موبائل اتھائیں گھر پیا رہے، اݙے ول خیرات کھادی سے، تاں اللہ تعالیٰ سارے سکول اچ جیڑھی خیرات کیتی اپݨی بارگاہ دے وچ اللہ تعالیٰ قبول فرماوے۔ تاں زبردست خیرات ہے۔ تاں باقی ولا مسئلہ اچانک رات کوں بݨ ڳئے، کل ہی بݨیے تے ہݨ رات کوں ول بݨ ڳئے۔ مسئلہ اے بݨیے کہ سبسکرائبر خود بخود ودھ ہی ویندن، ولا گھٹدے کھڑن، ڈاؤن تھیندے کھڑن، مطلب تاں اے مسئلہ بݨ ڳئے۔ تاں مسئلہ اے کیونکہ اے پوسٹ والے سبسکرائبر ہن، تاں اے وجہ توں یوٹیوب ڈراپ کر ݙیندے سبسکرائبر۔ تاں انشاءاللہ امید ہے کہ اسی 1000 توں تلے نہ آون یار۔ بڑی مشکل نال، محنت نال 1.5 2 سال تھی ڳئے، مسیں کوئی پوسٹ وائرل تھی ڳئی، جیویں آئے تاں ہن سبسکرائبر یار، دل خوش تھیندے، بے شک ویو نہ ہی کرن، اپݨے تھوڑے تے ٻہوں تساں ویور ہیوے پئے جیڑھے ہیوے 150، 200، تاں ایہو کافی ہیوے، یا پوری ویڈیو ݙٹھی کرو تاں تہاݙی بڑی مہربانی ہوسی۔ تاں اے مسئلہ بݨ ڳئے، تاں انشاءاللہ ایندا نہ کوئی نہ کوئی حل نکل آسی۔ تاں باقی سویرے ولا سکول اچ خیرات ݙوجھی ݙیہاڑ، تاں اڄ ٻیاں چھوہراں دی خیرات تے ولا سویرے ٻئی خیرات تے، تاں ول انشاءاللہ اگر موبائل چا ڳیا تاں اپݨے یاراں دوستاں نال تہاکوں ملیساں تے اتھوں دا ماحول جیڑھا ہوسی تہاݙے نال لازمی شیئر کریساں۔ باقی مسئلہ ایہو آئی تے دعا کریسو تے ولاگ لمبا تھیندا ویندے تے بس ایں ڳالھ اتھائیں کریندے پئے ایندا اینڈ۔ شکریہ۔